زعملات شكن يزتصوم هرقال مالتي رأي حمستو عمت رأي زهرقال مره زرئي رأيو لعمت بزوه سم رأي مره زهرقال سم رأي مره زهرقال رأي نويه بلو زمالت رمو فتحو تعيون تيلنا ناي هرقال مره نسها مره مراحي رأي ناي حمشت عمت رأي اكد ايو زرئي رأيو لعمت بزو نتنو بزو عمت رأي زرأي مراحي ناي هرقال مراحي نسها ناي حمشت عمت رأي ايو مالتيو مخنياتو تناي هرقال رأي نوح ناي نوح عمت ناي نوح اكد زرأي زعقد داي ناي هرقال مراحي نسها نايت مراح نسها رأي نوح ايومو مالتيو እንግዲህ አምናይ አስተዳደር ታይል ሰሙ አስተዳደር ትምርት አሎ አስተዳደር ትምርት ታይልብል ናይመሪ እቅዱ ነውህ እዩ ናይዳኛ ግን ግዚያው እዩ ናይ ግዚያው እዩ መሪ ማለት ግን በጣም በእቅድ ልጓዓዝ ለ5 ዓመታት ለ10 ዓመታት ለ20 ዓመታት እቅድ ለውጥ ስለዚህ ናይት ራእይ ናይት መራህ ራእይ ነውህ ናይ 5 ዓመት ራእይ እቅድ እዩ ናይ ብዙሕ ዓመት ውን ይርኢዩ ዝርአየ ማለት እዩ ስለዚህ ነውህ ራእይ እዩ ማለት እዩ ስለዚህ ከ5 ዓመት 10 ዓመት 20 ዓመት ራእይ ይርኢ ማለት እዩ ስለዚህ ናይ መራህ ማለት እዩ ንዝመጽ ለኹነታ ለዘጋጂ ራእይ ማለት እዩ ለካውዶም አምላክኩም ዝኾነ ሲል ግዚያዊ እዩ ማለት እዩ ለይሐስብ ማለት እዩ نا رأي بعرأي نوح ناي 5 عمت رأيو زبل أمنا يستدادر تمرت زلو قال يو مالتيو إذن سو من ورق رقمو ناي هرقال رأي نسهاسي 5 عمت ناي 5 عمت يو رأي نوح مالت ناو 7 عمت نا 8 عمت عدمية نسها صوم مغنياتو صوم ايو سلازي توم إسرائيلاويان ግን ተኻፊሎም ጸይሞም ነውህ ናይ 80 ዓመት ናይ 70 ዓመት ዕድመ ጾም ንስሐ ማለት ነፍስ ቀተለ ሙሉእ ዘመኑ ክጾሙ ይዝብል ሐዋርያት ቃል ሰሚዑ ህርቃል አይቀትልን ኢሉ ስለነበረ ስለዚህ ናይ 80 ናይ 70 ዓመት ዕድመ ጾም ወይ ድማ ስዋየ ተኻፊሎም ስለጾምሉ ማለት ይል ወርቅ ድማ ማለት ስለዚህ ሓዝዎ ምመናን ኩልኩም ተማረቅን ያው ሞዩ رأي 5 عمت رأي وقت مرمرة مع سريع 5 يا رأي قصة ما إنه يا عمت قصة عمت دمو يا رأي ظرف مالتيو رأي زدمو يا وقت بالبيت رأي زهر قال ظرف دفنتو مرها هرقال يمياسن هرقال يمرزرف مر دمو يا رأي ظرف زرئي يا رأي زولو أقوا فتحية ما قصلنتو لاب مرح قصل رأيو يرئي تسابي مالتيو لأمت لا أقباف وچو يموياو أيازنتو رأي عمت زسمع مع مالتيو يمياسن عمت يبزو عمت يرأي زرف بزو يعمت قصل مالتيو اسمه زولو أقباف فتحنا موياو مردي مالتيو دو اتلالو اسمه رأي دمو ينوح يوقت بالبيت ويمي عسرج بعالبيت مالتيو زهر قال اسمه رأي مره يرأي زرف زولو قواف كي مياو أياز النتو مرهر قال يمياسين هر قال يمره زرف هر قال رأي يهر قال يمره قتصل نوي يرأي يتساب زرف نوو اتمرمرو إلو قي 10 متو مرميرو قي 10 اسمه وريقو عطرفو مالتي بتقرين عسلا زخوان نبر ورقو عسكور تتالكو نيرو مالتي نا حزو وقلهم